ماں، میݙے تے ڈھیر درد ہے۔ اچھا میݙا پتر، تیݙا ابا آندا پئے، میں اوکوں آکھیا دوائی گھن آ ونڄ کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ ڳئے؟ جی، جی، کیا تھی ڳیا، کیا تھی ڳیا؟ ٻچڑا تیݙا بیمار ہے، ونڄ اوندی دوائی گھن آ۔ یار، ݙس درد ہے۔ یار، کم دا لڳا کائنی، پیسے دا ہن کیا نا۔ چلو بچہ، اٹھی، 200 ودھا گھن آنے، اٹھی، اٹھی۔ اٹھی میݙا پتر۔ اٹھی، اٹھی، اٹھی۔ ڈاکٹر صاحب، ݙو ترے ݙینہہ تھی ڳئے، ایندی طبیعت ذرا زیادہ خراب ہے، بخار، موشن شوشن لڳے کھڑے، چیک کرو ذرا کیا ہوتا ہے۔ منہ کھولو۔ اس کی طبیعت تو واقعی خراب ہے۔ یہ میں دوائی لکھ کے دیتا ہوں۔ ہاں جی۔ اس کا نام کیا ہے؟ شارف بھٹی۔ شارف بھٹی۔ یہ ڈرپ ہے، یہ آپ میڈیکل اسٹور سے لے آئیں، پھر میں لگا دوں گا۔ ٹھیک ہے۔ یہ دوائی بھی لے لینی ہے۔ فیس جمع کروا دیں۔ کتنی فیس؟ 1000 روپے۔ ڈاکٹر صاحب، 1000 روپے تو میرے کول کائنی۔ نہیں، یہ تو 1000 روپے میری فیس ہے، چیک کرنا ہے۔ صرف 200 لے لیں تو باقی نہیں ہے میرے پاس۔ نہیں، نہیں، فیس میں پوری لیتا ہوں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ آپ کم، کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ کا شکر ہے، آپ ہی سݨا۔ شکر ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، آپ ہی سݨا۔ خیر خیر، اڄ کیویں پندھ کیتی ودے؟ بس یار، ذرا پیسے دی لوڑ پے ڳئی ہے۔ اچھا۔ بس میں کہا یار، کوئی بننے دینا۔ چوکھے پیسے چاہیدے ہن؟ ایہو 1000 کھن چاہیدا ہے۔ 1000؟ اللہ دے بندے، اتنی مہنگائی ہے، دکاناں بند ہن، لاک ڈاؤن ہے پیا، تیݙے سامݨے حالات ہن پئے۔ جی، جی۔ تے توں ہݨ 1000 کݙوں گھن آؤں؟ حال دے پیسے کائنی۔ اصل ہے ٻال دی طبیعت خراب۔ ہاں۔ ڈاکٹر صاحب نے فیس آکھی، فیس میرے کول ہے نا۔ میں کہا یار کول ونڄوں، ونڄ کے گھن آؤں۔ حال دے تیݙے سامݨے صورت حال، حالات خراب ہن، آپ تنگ بیٹھے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہے، اللہ شکر ہے۔ تساں سݨاؤ؟ ٹھیک ہے۔ کیویں آئے ودے ہو؟ بس ذرا کم پے ڳیا، میں کہا یار کول ونڄوں کہیں پیسہ نہیں ہوتا ہے۔ خیر ہووے۔ ݙسو۔ طبیعت خراب تھی، 1000 کھن چاہیدا ہے۔ 1000 کھن یار، صاحب ویلے بیٹھے ہیں تکر۔ دکاناں بند ہن، ݙو یارا کم کریندے ہوں۔ دکاناں بند ہن، ساݙے کول 1000 ہی اپݨے کول نہیں سیندا پیا۔ کیا کروں، تہاکوں کتھوں ݙیوں؟ اساں آپ کھاؤں یا تہاکوں ݙیوں؟ بالکل۔ لیکن تہاݙی وی مجبوری ہے، اساں کیا کر سڳدے ہوں؟ اے تاں ڳالھ ہے۔ ٻیا کوئی ساݙے لائق ہووے تاں ݙسو۔ بس مہربانی، چنڳا ہے، کوئی وینے ݙیکھیں۔ یار، دوائی گھنݨی ہے، میرے کول پیسے ہی کائنی یار، ہݨ میں کیا کراں یار، میرا دماغ کم نہیں کریندا پیا، ہݨ میں کیڑھے پاسے ونڄاں؟ میرے کول پیسہ روپیہ کائنی کہ بھئی دوائی، ہݨ طبیعت ہے ہولے ہولے زیادہ خراب تھیندی ویندی ہے۔ پتہ نہیں میں کیا کراں سی، دماغ وچ کوئی ڳالھ نہیں آندی، کم کار سارے بند ہن، بندہ کوئی کم کر کے، کم کار سارے بند ہن۔ ملک کول گھن ونڄ، ہک ملک کول گھن ونڄ۔ ملک دے ڈیرے کول۔ کیا جناب ٹھیکیدار صاحب، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے جی، مشورہ دے پئے وے۔ الحمدللہ۔ اللہ خوش رکھے۔ کیا بݨی اپݨے باغ دی، کیا بݨی ایتکی تے؟ باغ وک ڳئے سئیں۔ ماشاءاللہ، چوکھے دا وکیا سئیں ایتکی؟ 1.5 لکھ دا۔ ماشاءاللہ، اچھا منافع مل ڳیا لالا۔ ہاں، ماشاءاللہ، شکر ہے اللہ دا، ٹھیک ہے۔ شکر ادا کرݨا چاہیے لالا اللہ دا۔ تہاݙا کیا حساب کتاب ہے؟ اپݨا ماشاءاللہ اللہ دا کرم ہے، چنڳا رہ ڳئے۔ ہک 70 دا اپݨی چلا ڳئے۔ ہاں، بس ٹھیک ہے۔ بس سونے تے سہاڳا سئیں۔ بس وقاص احمد، تساں سݨاؤ، ٹھیک ودے؟ خوش ہیوے؟ کم شم ٹھیک چلدا پیا نا؟ شکر اللہ دا لکھ لکھ، چلدا پیا کم شم۔ آ ڳیا، آ ڳیا، ملک دا ڈیرا آ ڳیا۔ تیݙی طبیعت سیٹ کرݨے ہیں۔ السلام علیکم ملک صاحب۔ ملک صاحب جی، اپݨے محلے توں موٹر سائیکل چوری کر ڳیا۔ ایویں اوئے، ہݨ چوریاں کرݨ لڳ ڳیا توں، چنڳا بھلا تاں ہاویں۔ ملک صاحب، پیسے ہن کائنا، دوائی، پتر دی طبیعت خراب ہے۔ دوائی گھنݨی، تہاکوں پتہ لاک ڈاؤن چلدا پیا، دکاناں شکاناں بند ہن۔ دوائی گھنݨی، ایں ڳالھ چوری تے میں مجبور تھی ڳیا۔ مجبور تھی ڳیا، ول چوری کرݨ لڳ ویسیں؟ میں مزدوری نہیں کریندا۔ ملک صاحب، میں تاں آپ ہی تہاݙے کول فریاد گھن کے آیا، میرا ٻکرا چا ڳئی ہے۔ ایویں اوئے، تیں ٻکرے چاتے سی، جا دا مت۔ کوئی نہ ملک صاحب، میں ٻکرا کائنی چاتا۔ او آہدا ٻیٹھا ٻکرا میرا چوری چا وئے اڳلے ݙیہاڑے۔ ملک صاحب، کوئی ٻیا چا ڳیا سی، میں صرف ہݨ اے چوری تے مجبور تھی ڳیا، میں ہکا چوری میں کیتی نہیں، بس پیسے دی ضرورت ہئی، طبیعت خراب ہئی ذرا، لاک ڈاؤن لڳا پیا، دکاناں شکاناں بند ہن۔ کیا پیسے دی ضرورت کیا ہے، پیسے؟ کیا ضرورت پئے ڳئی تیکوں پیسے دی؟ پتر دی ہئی طبیعت خراب، ذرا طبیعت زیادہ خراب تھی ویندی تے میں ایں ڳالھوں مجبور تھی ڳیا۔ یار کیا کرے بندہ، کدے نا چنڳا بھلا بندہ ہئی یار۔ بس ملک صاحب، ہݨ جیڑھی ڳالھ ہے کرو، ول ایکوں ݙسو۔ میں جیڑھا حساب ہے۔ والا اپݨا سارا محلہ خراب تھی ویسی نا، اے سارے چوریاں کیتی پئے۔ میں اڄ لیکن اے پیسے پھڑ، لیکن ریال ہی نہیں، کھلے کروا گھنے، تے ونڄ پتر دی دوائی گھن، ٹھیک ہے نا؟ او داݨے دا گٹو پئی، توں چا گھن، ادھ مݨ دا داݨے ہن، چا۔ مہربانی ملک صاحب، تے دوائی شوائی گھن تے آئندہ چوری نہیں کرݨی۔ ٹھیک ہے ملک صاحب۔ عہد کر گھن، چوری آئندہ بعد نہیں کرݨی۔ انشاءاللہ جی ملک صاحب، آئندہ چوری کائنا کریسوں، اللہ دا اے لوڑ ہووݨی تے ول گھن ونڄے آ کے میرے کولوں۔ صحیح ہے؟ چوری والا کم نہیں کرݨا۔ چوری والا۔ السلام علیکم دوستو، ساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ غریب شودے رلدے پئن، چوریاں کرݨ تے مجبور تھئے پئن۔ جیڑھے بھرا فضول خرچی کریندے ہن یا جنہاں دے لاک ڈاؤن they باوجود دکاناں کھلے پئن، انہاں دا حق بݨدا ہے کہ او غریباں دی امداد کرن، انہاں کوں پیسے ݙیون تاکہ کوئی غریب مجبور تھی کے چوری نہ کرے۔ معاشرہ ٻہوں خراب تھیندا پئے۔ تے اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے نال ݙتی گھنٹی کوں ضرور دبیسو تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے کول جلدی پہنچ سڳے۔ پاکستان۔